Will you marry me? Please. No. Please. You. You. Please. No. Okay. Okay. You. Akte sarboland por gorun. Salam, dostan aziz. امیدوارم هر جا هستید حالتون خوب باشه. پویان نار هستم. اومدم خواستگاری. آیا ببینیم به من اصلا پا میدن؟ به خود ناراحتم. هیچکی من پا نمیده. سگ به من پا نمیده. میخوام دلو بزنم به دریا برم خواستگاری با این کراوات. ببینیم چی پیش میاد. خواهشاً اگه حمایت میکنید من نسخه 3ش هم بسازم، یعنی نسخه 2ش. عاشقتونم. لایک، کامنت، سابسکرایب بتره کنید. بریم واسه خواستگاری. مهمان ویژه هم داریم باز. آقا علی ایکس پی تی وی بفهمید، بنشینید اینجا داداش. سلام علیکم. یه مهمان ویژه دیگه هم داریم. اونو داخل کلیپ میان ورود میزنن. دوستتون دارم. بریم که داشته باشیم. برو بریم. پویان نار هستم. چیزی نبود. کلا سرشه. این بیبی الان معلوم نیست چیه. ات سوپر بود. اوکی. اوکی. سوپر از گود. سوپر از گود. هی بوی. وات آر یو دوینگ ناو؟ هی، هالو. سلام علیکم. علیکم السلام. سلام علیک داداش. به تو میرسه. Do you speak English? No, no, no. I speak English. Do you, yes. My name is Russia. Блядь, по-русски, понимаете или нет? My name is Black Portuguese Guzi Tarak Hord Boy. چطور؟ عالی بود. بعدش من 5 ساله داشت تیچرم. اوت از شیشه میشه داشت میگرفت. آره، این کاتری بود. ها اینو که این فاز بگیف. بابا قد نکن خانوم، من اینجا فکر می‌کنم می‌خوایم پخش کنیم داستانو. ولی درست فکر می‌کنم. نمی‌دونن که واقعا می‌خوایم پخش کنیم. بریم ایران. Hi. Hi. How are you, girl? Hi. خیلی انگلیسیت خوبه، دیوونم. Hey, I have a question. What's up? Yeah, sure. Will you marry me? No. Will you marry me? Yeah? My friend. No. Me? Okay. Puya. No. You mean no? Yes. I am very, very famous. Money. I don't care. I am very, very famous influencer Instagram. Famous. Very, very too much famous. My name is Nima Qadiri. Michelle, you know Nima Qadiri? Write it. N-I-A. No, here. Okay. Okay. I am typing. Vami. Okay, me. Nima. Underline Qadiri. Yeah, in a Nima Qadiri. Oh, this one. Okay. Follow me, honey. The follow me. Okay, bye. Just everything, think you know me. You love a tattoo? Yeah. Yeah? Beautiful? داداش تو چه جوری داری مخشو میزنی؟ مشتی؟ دو تا صحبت Come on to Iran. You're from Iran. I'm from Iran. Yes, I am Iranian. I'm an American, this Iran. Yes. American? Yes! Oh my god. No. I love you! This is my chicken. Do it. This is Surakh. Surakh. This Surakh. Surakh. Yes. Hi. Jer. My chicken. My chicken is Jer. Tahesh and egg. Egg, daddy. Egg. Egg. Yes. What's your name? Bursiye. Bursh? من هم بورسیه بگیرم ام آمریکا. بورسیه. Bursian. I'm Turkish. Turkish. Yeah. I think you American. No. من سنی چوک سویارم. Ende. Why check so be your room? Why? Please direct to me. Okay? No, direct to me. No. What is direct? Nima Qadiri. Okay. Sag به من دادش. او وسط میخواد آیدی مارم بنویسی. شاید به من دایرکت داد. آیدی تو بگو داداش. علی ایکس بی تی وی. علی پشمه. آره. هلو. How are you? Hi, girl. Hello. How are you? You asleep? Hangy?
You asleep? Asleep. You're Carolal? You Carolal? Oh, I'm so sorry. You Carolal. Sorry. I have a question. Okay? Lal, ne dedi? Zebun. Zebun. Zebun ne dedi? You know Zebun? Oh my god. Wow. Not to speak Russian. Wow. Typing Russian? No. Typing English. Please typing English. Please. No. Zebun ne dedi? You know? خیلی بیاد. داره. بذار باشم این یارو موقعشون رو میزنیم دو دور بیده میزنیم دیمونه آقا نام خود این یارو میذارم سلام خوبی یوتیوبر هلو اما میشناسمت What آقا اینگلتره دا مانیک اما اونا تانیورم من او یوتیوبر بو What are you Please don't speak English آقا ایرانی هستی دیگه No اون ایرانی است دیگه اون بچه کالا سرخ می؟ اون آره به مرتضی علی داداشم تأسف آقا میشناسم دیگه من دست تایم آقا من خودم خیلی ویدیو شما رو میبینم عشق منی داداش کجایی هستی من افغانی ام بسیار عالی. I love you افغان. I love you افغان. بابا، خیلی دوست دارم. من نسنده شک سویو. من یوتیوبر. بابا، آجی کلاش داش نور میزد. اوه، 3-3. Hi. How are you? Fine, what about you? What's up, girl? Fine, what about you? Do I want to get married? Okay? Will you marry me? You. Mask. You have a mask. Yes. Please close the mask. Close. And you. Will you marry me? No. You have a tree and what? V3. I am famous. In Instagram. YouTuber. Yes. Okay. من سنی چوق سویورم. بند سنی. بگو پسری؟ Oh my god. You. اینو بده پای. Put out your mask. Neden? Why? I think you. Why no? I the bomb. Bravo. No. No. برو داداش، به اعصابت مثلث باش خدایی. گناه دارم. داداش برو ناموسم برو اینو بزن بره داداش بزن من مخو بزنم اوکی ریلکس Are you homophobic? Are you going to get married? No دیدی سگ به من پا نمیده ناموسم حق میده من برم دیدی سگ به من پا نمیده I love you. Speak English. Just asabi. Asabi. Angry. Hungry, yes. No. She has no. Problems. I'm hungry. Okay. Hungry zade be asabam. Hungry zade be angry. Asabi chi mishe? Angry. Babin. You love a tattoo? آجی بگو ماسکشو در بیاره داداش Put out your mask Yes I like your face این پسره You are boy Yes You are boy No I'm not boy Transgender Your voice is boy What? She's transgender You are boy Transgender خوش میده میگه دو جنس هست Oh okay Boy and girl Yes Yes Okay. Oh my god. گیتار میاری داداش. مریمی؟ داداش نمیخوره. گیتار آهنگ. آهنگ.
Okay. برو گیتار بیار. گیتار با خودت نبر. You like song? Justin Bieber بخوره. You like Justin Bieber song? Yes. Yes, yes, yes. Yes. No. Yes. I like yes. It. Lady Gaga yes. is queen. Never yeah. say never. Oh, Gaga. Nima, Nima. بزن. تو بزن. No. Stop. Stop. You're no, in red. You're in red. No, Lady Gaga. Thank oh. you. Thank red. You. Justin Bieber never say never. Okay? Yes, yes, yes. بریم برو. نداشت میخوام بخونم بزن. They never say never. They never say never, never. They never say never, never. They never say never, never. داداش. Excuse. خیلی غمگینه. Good. Okay. You are very good. میگه که آهنگ چی بود جاستین بیبر؟ نمیدونم من گوش نمیدم. If you watch your boyfriend never let you go. I can take a mess you never been fall with the bow with the book. Oh, hey, boy. کارا چیه میکنی داداش؟ رقصم میاد. آهنگ تو بخون یا آرش ای پی. You know آرش آرش ای پی؟ You know? آرش. نه. معذرت میخوام که بد میشم گاهی. دست از سرم بردار از من تکراری. You know? ابی بخون بال بزن ابی. اون درخت سر بلند پر غرور. Go. هیچ که نمیشون anlatamam imkansızı deniyorsam. Okay. Hanuz no love you. Seferin domuzları ağırmayı istiyorsan konuşur. Sevcan özmü. Ben de seni çok seviyorum ben özcü. Nerim ya kanı? Hay. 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 Bunlar yabancı mı? How are you? Puyan NR. I am a Puyan NR. Okay. Do I want to get married and I have a question. Yes. Will you marry me? Please. No. Please. You. Please. No. Okay. You. Will you marry me? No. You know. Your friend. Sam. Yes. Sam. No. من سنی چوک سیویورم. او سنی چوک سیویور. Why no? Nima is famous. I'm famous. Very famous. Because biz akışıyoruz küçük. Şuks? No, tall. Very no, strange. No. Oh my god. Yes. Okay. بزن بنواز. معذرت میخوام که بد میشم گاهی. You're fucking so good, man. بردار از من تکراری. من تو مرغ خودم نیستم جدیدم غریبم ما همه این چیزا بد غریبم تو مال من باش عزیزم مال من باش عزیزم مرغ چیکن you know wait of course I know I'm from in Turkey guys Oh my god. Hello my friend. Hello my friend. No one can at him. What? No kami? Salam dada. What? Salam alaikum. Bu yanana, mishtasame. Khubi? What? Zart. Halalet bashe qashango. Qashango. Ashqatam haji. Haji kidifat ye dune bashe. Dadash umadam khastegari. خواهدش اومدم خواستگاری ببین خواستگاری کی؟ هر کی که بشه و نکاح و سنتی یه خواستگاری خودم آجی داداش هم کف کرده دیدته مردان چه بشقه هم مرقای خودتون باشی بله مرقای خودتون باشی مردان چه آقا نوکرت هم همه کلیپاتو میبینم ببین زیر پاتو یه لحظه نگاه بکن زیر پاتو چی شد اگه؟ منو میبینی آقایی اینترنت ما خوبه؟ Ay. Ya screenshot.
Hello. Hello. عجب سوء استفاده گری شده گرم خط عجب سوء استفاده گری خیلی آقا فاز رو خوبه گیر رو خوبه بهکس کننده رو خوبه سلام خوبی؟ سلام من علیکم سلام من علیکم خوبی سلامتی؟ های بای های بای های بای شما رو دیدم شوکه شدم نسکی؟ شما رو دیدم گلگلی گلگلی گلگلگلگل جانم خورخولی وایسا مستی وایسا ببینم وایسا بابا شما رو دیدیم یه ها شوکه شد اینجا چی کار میکنی I'm not a speak Persian بابا کلیپاتون عالیه کیف میکنم با کلیپاتون بابا بنازم خدا شاید عالی هستی موفق باشین همین آقا بیا ما وسط پیدا میکنم یه عمه دارم بهت میدم سگ به من پا نمیده آقا عمه بهت پا میده 60-70 سال شد تو خونه مونده کجا هستین؟ من الان ترکیه موفق باشی کجای ترکیه؟ منم ترکیه هستم داخل ترکیه استانبول نیاوران ما هم ایدیر هستیم ایدیر به همون جایی که اونجا بودم دیروز اونجا بودم موقع خود باش اونجایی که میلاد آتمی رو گرفتن آره اونجا هستی موازه باز عزیمیه آقا عزیزمی فداشم عاشقتم آقا اون یکی آقا اسم اون یکی آدم رفت سیبیل داره کناره دیشت آره این یکی خیلی باش کیف میکنم با فیسش قیافش خدا حافظ خدا حافظ خدا حافظ خدا حافظ ای دینه مکه اکی دینه پویان What? No پویان What? پویان What? Can you speak English? خوبین No English خوبین I'm not a speak Persian. English. Please speak English. بابا نه انگلیش داداش فیلماتو نگاه میکنیم چی دوربین مخفی دوربین مخفی yes دوربین مخفی is good مرگ داداش مراقب خود باش عشق منی عاشقتم داداش زیر پاتو یه دست نگاه کن زیر پاتو جون من ما رو داداش منو میبینی سوسماس جان خدا سوسماس سروخ میراد جام یس میراد جام گیتار بده کاپوچینو برو دلم میخواد تو کاپوچینو بیار بشه من کاپوچینو تو میاری کاپوچینو دلم میخواد کاپوچینو لا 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 بس هشمان پویان اینا؟ هشمان جی اینجا چی کار میکنی؟ اومدیم دور بزنیم اومدیم دور ما که تو خیابون نمیتونیم بریم دور اومدیم تو خود اینترنت دوردای دوری بزنیم ایوه داداش مراقبه خودت باشه خیلی جوش زده صورتت کارهایی؟ من؟ آره نه چیز آره نه چیز بخور خیلی کاره داده آب هبیش آب هبیش داداش اومدم خواستگاری جونه داداش هیچی بهم پا نمیره داداش اینجا همه سیبیلن دنبال چی اینجا تو دنبال چی بعد تو سیبیلن داداش بیکارم باشه داداش مراقب خودت باش میبوسم خدا برو دنبال سیبیلن میفهمم ولی خودشه دماغ خودته ای ویان انهار؟ نه من توی؟ نیما عدیری پویان انهار اوه هشمان نیما جانم
دارم خواب میبینم یا بیدارم؟ من دارم تو رو خواب میبینم یا بیدارم؟ چقدر خاکی حاجی پشمام ریخته. چقدر خاکی من. مگه استفاده نمی کنی از لوازم بهداشتی که پشمات یهو ریخته؟ داداش پویان استفاده این شرایط اون این شوتایی که رو خونتون خوابیده. پویان مرغی آفا اینو چند تا بزنم هلا ای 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 بابا من فیلم های شما خیلی نگاه با داداش با شوها دولن خدا نالم سن نوکرم سنه